بݨ دلبر ہے ڳالھ صفا اساں تیݙے ہیں۔ توں ساݙا بݨ نہ بݨ دلبر، ہے ڳالھ صفا اساں تیݙے ہیں۔ تے ݙے گوݙے نال توں جاہ ساکوں، یا دور ٻلہا اساں تیݙے ہیں۔ تے میݙے ݙوہیں ہتھ ہن اکھیں تے، او چائی قسم چوا اساں تیݙے ہیں۔ اوئے رکھ آپ غلامی وچ شاکر، یا ویچ وٹا اساں تیݙے ہیں۔ اور عارف نے ݙوہڑا سݨایا تھا، ہک ساݙے کول وی سݨ گھنو کہ ساݙے ٻیٹ تے غربت چھا ڳئی ہے۔ ساݙے ٻیٹ تے غربت چھا ڳئی ہے، اساں پتݨ دیاں جاہیں ویچ ݙتن۔ اساں جھوک دے ساوے وݨ ویچن، اساں پینگھاں لاہیں ویچ ݙتن۔ اور ساݙا مال وکا ڳئے منڈیاں تے، اساں کانے کاہیں ویچ ݙتن۔ توں آصف ونگاں اڄ گھن آئیں، اساں کݙݨ دیاں ٻاہیں ویچ ݙتن۔ توں آصف ونگاں اڄ گھن آئیں، اساں کݙݨ دیاں ٻاہیں ویچ ݙتن۔ ول ول وعدے وعدے ونگاں، ونگاں دے رنگ ساوے، اڄ یا کل ترٹ ویسن ونگاں، ونگاں کوئی نہ پاوے۔ اور بڑا زبردست قسم دا کلام تہاݙے ناویں کریندا پیاں کہ تیکوں لوکیں خراج عقیدت ݙتے، تیکوں لوکیں خراج عقیدت ݙتے، ہر قدم تے ساݙے عیب کھولے ڳئے۔ اپݨا در وی سدا بند ملا ہے ساکوں، تیݙے کیتے تے سینے وی کھولے ڳئے۔ اور کئی دفعہ، اے چیتر دا مہینہ ہے، کئی دفعہ چیتر دی چاندݨی رات وچ نندر لٹی ڳئی، خواب رولے ڳئے۔ اوئے تیݙا قد ݙیکھ کے لوگ چپ کر ڳئے، ساݙے کیتے تے گونگے وی ٻولے ڳئے۔ اور جی اڳلی پرفارمنس ہے، آپ بڑی زبردست قسم کی پرفارمنس ہے۔ آپ روہی چولستان میں جائیں یا کبھی تھل میں جائیں تو آپ اونٹ اور ڈاچیاں وہاں پر دیکھتے ہیں، اور کبھی ڈاچی کا اور اونٹ کا رقص دیکھا ہے کسی نے؟ ہاں بھائی، دیکھا۔